السلام عليكم ورحمة الله وبركاته. إليكم قصاصة أخبار الكوارث الطبيعية. إشارة مهمة، بعض الإخوة دائما يقولوا لي لا تقولي الكوارث الطبيعية، ولكن نحن دائما لا نقصد بها مثلا كوارث من الطبيعة، لا، ولكنها يعني الكوارث هي من صنع الله سبحانه وتعالى وبأمر الله سبحانه وتعالى. كل الكون يسير بأمره سبحانه. المهم، منذ 6 أيام تحولت محافظة الوادي بقرية الهنداوي في مصر إلى الحمم البركانية الزرقاء. ظاهرة خروج الحمم البركانية الزرقاء بالقرب من قرية الهنداوي تحولت لمزار كبير، حيث تنبعث الأدخنة من الأرض، وكان تخوف من أن تؤثر على صحة المواطنين. هذه الظاهرة الغريبة تتمثل في ظهور أدخنة وأبخرة بركانية ودخان كثيف، مع ظهور جمرات بركانية على سطح الأرض بلون أزرق في الفترة المسائية، وتتحول تدريجيا إلى اللون الأحمر الدموي. ويقابل هذه الظاهرة تشقق في الطبقة السطحية للتربة، مما يؤدي إلى استنشاق أدخنة غير معروفة ومعلومة ومجهولة المصدر. أما في الصباح فتترك في مكانها بودرة صفراء ذات رائحة كبريتية نفاذة. سبحان الله. لكن لاحظت أحد التعليقات على هذا الموضوع قال بأنه حقل غاز كبير، الله أعلم. المهم، أما الموضوع الثاني وهو الطيور والحيوانات ترفض دخول المياه بلون الدم في بحار وأنهار روسيا. سبحان الله. للمرة الثالثة في أقل من عام هناك احمرار في البحر الأسود مرة أخرى في نوفوروسيسك للمرة الثالثة في أقل من عام، حيث تم الإبلاغ عن موجات بنفسجية تلطخ الرمال على الشواطئ. على فكرة، أنا كنت نزلت هذا الشاطئ الذي تحول إلى اللون الأحمر في أحد الفيديوهات. المياه أيضا تتحول إلى اللون الأحمر في كيميروفو سيبيريا روسيا، حيث تحولت عدة أنهار في روسيا إلى اللون الأحمر، والحيوانات ترفض دخول المياه، ويتم إجراء تحقيقات لمعرفة سبب اللون الأحمر. سبحان الله. حيث يظهر اللون الأحمر في نهر إسكيتيمكا في المدينة الصناعية كيموروفو جنوب غرب سيبيريا روسيا. يعني هي كلمة صعبة جدا، أنا لم يسبق لي درست الروسية، درست عدة لغات لكن الروسية لم يسبق لي درستها. تحول لون نهر آخر في منطقة كيميروفو الروسية في سيبيريا إلى اللون الأحمر. قال السكان القلقون في مدينة كيميروفو الصناعية إنه حتى البط رفض السباحة في المياه السامة لنهر إسكيتيمكا، وتوصلوا أن هذه المياه تبدو شديدة السمية. اليوم ليس نهرا، إنه أشبه ما يكون بالنهر. أما الموضوع الثالث يخص الزلازل، حيث هزت الزلازل العالم اليوم. هناك زلزال في أفغانستان درجته 5.3. أيضا هناك زلزال بقوة 5.1 على عمق 10 كيلومترات يضرب قبالة سواحل ولاية ميكرونيسيا المتحدة. هناك أيضا زلزال درجته 5.3 ريشتر على عمق 10 كيلومترات يضرب طاجيكستان. هناك أيضا هزة أرضية في بحر طونغا في جزر فيجي بقوة 4.6 على عمق 267 كيلومتر. سبحان الله. وهناك أيضا هزة أرضية في شرق سويسرا بالقرب من جبال الألب قوتها 4 درجات بعمق 3 كيلومترات. اليمن. وأيضا هناك خبر آخر في اليمن في محافظة زمار في وسط، حيث يقول هذا الخبر: برغم أن هناك برد وصقيع في هذه المحافظة، فأسراب من الجراد تغزو هذه المنطقة، حيث غزتها الملايين من أسراب الجراد يوم الأحد، وقد غزت معظم مناطق هذه المحافظة. مع العلم كما يقول الخبر أن البرد يقتل الجراد. هناك أيضا خبر آخر سأنزله لكم على الفيسبوك أحسن.
ما شاء الله تبارك الله. هذا وين ابو عبد العزيز؟ ايوه ما شاء الله. هذا افغاني ابو عبد العزيز، هذا افغاني. وهذا الروسي مع الافغان. ما شاء الله تبارك الرحمن. على فرديه ما شاء الله، طريق حائل السريع بقرب الغزاله. اليوم التاريخ 10 نوفمبر 2020، يوم الثلاثاء. ما شاء الله تبارك الله. شكرا، الف شكر على العفو العفو. والله لو تبغاني طال عمرك اصورك بعيوني. بالعافيه. يلا. Oh crap. Απίστευτο αυτό που γίνεται στα μάλια αυτή τη στιγμή. Κοιτάξτε, τα αυτοκίνητα έχουν φύγει από τις θέσεις τους, έχουν μπλοκαριστεί, η συγκοινωνία έχει σταματήσει. Είμαστε έξω από τη μεγάλη μας Παναγία. Ο δρόμος αυτός οδηγεί κάτω στην παραλία. Αδύνατο να περάσει κανείς. Απέναντι το μαγαζί γεύσης έχει πλημμυρίσει με νερά. Απίστευτη κατάσταση. Και το κακό είναι ότι τα νερά όλο και πληθαίνουν αφού κατεβαίνουν τώρα από το βουνό. Κοιτάξτε τι γίνεται στο πιο κεντρικό σημείο των Μαλίων. Τα νερά έχουν πλημμυρίσει, είναι πάνω από 1 μέτρο. Ήδη έχω δει αρκετές μηχανές που τις έχει πάρει το νερό. Το αυτοκίνητο αυτό φοβάμαι ότι θα πάει απέναντι. Δεν ξέρω τι συνέπειες θα δημιουργήσει. Απίστευτη κατάσταση. Το νερό όλο πληθαίνει δυστυχώς. Ποιο είναι το αυτοκίνητο σου? Ποιο αυτοκίνητο? Το γαλάζιο. Αν πάει κάτω από το Σοριάκι θα πάθει μεγάλη ζημιά. Μπορεί να σταματήσει. Αλλιώς πού θα σταματήσει? Θα σταματήσει στο φαρμακείο που είναι μετά η φόρα και δεν μπορεί να πάει παρακάτω. Μια εικόνα χίλιες λέξεις. Η πυροσβεστική απέναντι αντιστοιχώς δεν μπορεί να κάνει τίποτα αν δεν σταματήσει η βροχή.